صرف میڈیا کوں گھن آئے ہو اپݨی مشہوری واسطے۔ تساں وزیر خزانہ ہو، ساݙے واسطے تساں کہندے گولی مار ݙیو ساکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ پہلی دفعہ ساݙے چینل تے آئے ٻیٹھو سئیں کوں سبسکرائب کرو چا۔ ولا شروع کروں ویڈیو۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ ݙو موضوعات ہن ساݙے کول، ݙوہیں انتہائی اہم ہن۔ توجہ نال پوری ویڈیو سݨسو۔ گزارش اے ہے کہ پاکستان دے وچ سیلاب دی صورتحال روز بروز خطرناک تھیندی ویندی ہے۔ اوندی وجہ اے ہے کہ کے پی کے صوبہ ہے جیڑھا، اوندے وچ قدرتی جھیلاں اور پہاڑیں دے اتے بارش بے تحاشا جیڑھے ویلے تھئی ہے، او جھیلاں ہݨ پھٹݨ پئے ڳن۔ انہیں دے نال اے ہے کہ جیڑھی چیز رستے اچ اندی ہے، کل تساں ہک سوات دا چھی ست منزلہ ہوٹل ڈھاندا ہویا ݙٹھا ہوسی، سوشل میڈیا اتے ویڈیو وائرل ہن۔ او بڑا تباہ کن اور تیز رفتار پاݨی ہوندے۔ دریائے کابل دے وچ ہی پاݨی آوݨ دی شنید ہے، سارا پاݨی کٹھا تھی کے دریائے سندھ اچ اوسی۔ دریائے سندھ دے کناریاں دے اتے جیڑھے لوگ رہندے پئن، انہیں کوں الرٹ جاری کر ݙتا ڳئے کہ اپݨا قیمتی ساز و سامان محفوظ مقامات تے منتقل کر گھنو، اور میری سݨیج اچ ہے کہ لوگ اوندے تے عمل وی کریندے پئن۔ اچھا، گزارش اے ہے کہ سوشل میڈیا دے اتے ساݙے صوبائی وزیر خزانہ سردار محمد محسن خان لغاری صاحب دیاں ہک ݙو ویڈیو ہن، جنہیں the social media تے بڑا تکڑا پوسٹ مارٹم کیتا ڳئے۔ میں اوندے حق اچ یا اوندی مخالفت اچ گفتگو نمی کریندا۔ میں تہاکوں ہک گزارش کریساں کہ تساں تھوڑا جیہاں سمجھ گھنو سردار محمد محسن خان لغاری صاحب ہن کون۔ ہک آدمی ہوندے، او کجھ نئیں کر سڳدا، او آہدے کہ میں یار، میݙے ہتھ وس کشا کائنا ہئی، لہذا میں کجھ نمی کر سڳیا، اوں تے کاوڑ ہی نئیں آندی۔ سردار محمد محسن خان the profile کوں جیڑھے ویلے اساں ݙیکھسوں تاں ساݙے سامݨے کجھ ڳالھیں آندین سامݨے۔ تساں انہیں کوں میں شیئر کرینداں تہاݙے نال۔ سردار محمد محسن خان چوٹی زیریں، ضلع ڈیرہ غازی خان دے نامور سیاسی گھرانے لغاری فیملی چوں ہن۔ انہیں دے والد صاحب ریٹائرڈ کرنل ہن، رفیق احمد خان لغاری صاحب، جیڑھے خود وی غالباً ݙو دفعہ ایم پی اے رہ چکن۔ اور 9 جون 1963 دے وچ سردار محسن خان دا جنم تھئے۔ انہیں ایچی سن کالج لاہور دے وچوں ابتدائی تعلیم حاصل کیتی ہے۔ بعد دے وچ تعلیم حاصل کرݨ واسطے اے آسٹریلیا اوکلاہوما ڳئن پئے۔ اتھاں انہیں معیشت دی، گلوبل فنانشل مارکیٹنگ دے ڈگریاں گھدیاں۔ اچھا، جیڑھے ویلے اے سیاست نہیں آئے، تعلیم مکمل کرݨ دے بعد انہیں مشہور ورلڈ نون آرگنائزیشناں ہن جیڑھیاں معیشت دے بارے خاص کر انہیں دے وچ کم کیتے۔ سردار محسن خان لغاری صاحب 2002 کنوں 2008 دے وچ ݙو دفعہ ایم پی اے منتخب تھئن اور 2012 کنوں 2018 تک 6 سال انہیں سینیٹرشپ انجوائے کیتی ہے۔ اچھا، جیڑھے ویلے ایم پی اے رہ ڳئن، انہیں کوں مختلف کمیٹیز دے وچ کم کرݨ دا موقع ملے، جیندے وچ ہیومن رائٹس، فنانس، دفاع، دیہی ترقی، آبی وسائل، ماحولیاتی تبدیلی اور پلاننگ دیاں کمیٹیز ہیڈ کرݨ دا اور انہیں دے وچ کم کرݨ دا موقع ملے۔ 2018 دے وچ اے راجن پور 1، پی پی 293 کنوں ایم پی اے منتخب تھئن، تحریک انصاف دی ٹکٹ دے اتے منتخب تھئن۔ اچھا، اوں ویلے عثمان بزدار دی حکومت دے وچ قلمدان انہیں کوں ݙتا ڳئے آبپاشی دا۔ جناب ہوریں وزیر آبپاشی بݨے ہن۔ اچھا، جیڑھے ویلے قدرت پھکا کرویندی ہے نا، اوں ویلے ایں کریندی ہے کہ تساں 3.5 سال بلا شرکت غیرے جیڑھی چیز دے وزیر رہ ڳیو، ہوں چیز دے نال تباہی آئی ہے اور لوگ جیڑھے ہن اڄ تہاکوں سدھا منہ نہیں ݙیندے۔ سردار محمد محسن خان، میݙی سݨیج اچ کائنی کہ کوئی جیڑھیاں آبی گزرگاہاں ہن، رود کوہیاں ہن، انہاں دے اتے کوئی کم کیتا ہووے یا آبی گزرگاہیں دے پشتے مضبوط کروائے ہونے، انہاں دی صفائی کروائی ہونے، یا انہاں دے اتے جیڑھیاں تجاوزات قائم ہن، انہاں دے وچ کوئی انہیں کم کیتا ہووے۔ اوندا نتیجہ ایہو تھئے، قدرت بے نیاز ہے، جیڑھے ویلے اگھاڑا کریندی ہے نا بندے کوں، اوہے رود کوہیاں، اوہے سیلابی گزرگاہاں، اوندیاں تجاوزات، اوندی کمزوریاں، پشتے کمزور ہووݨ، اوندی وجہ او مختلف پاݨی جو اے نا رود کوہی دا، انہاں جݙے منہ ہے، جݙے اونکوں رستہ ملے، اوں تباہی پھیلا تے رکھ ݙتی ہے۔ اچھا، ہݨ پہلی جیڑھی انہاں دی ویڈیو آئی ودی، اوندے وچ تھوڑا انہاں دا رویہ روڈ ہا، جینکوں میں وی ذاتی طور تے پسند نہیں کیتا۔ تھی سڳدے انسان تھکا ودا ہوندے، زیادہ کم کرݨ دے نتیجے اچ الجھن تھیندی ہے۔ ویسے او سیاسی نمائندہ کائے نہیں جیڑھا اپݨا ٹیمپرامنٹ دے اتے کنٹرول نہ کر سڳے۔ خیر، کل ویڈیو فاضل پور دے وچ آئی ہے، جیلے اے اعلیٰ حکام جیڑھے ہن ضلعی، انہیں دے نال ونڄ کے گھر گھر پاݨی دے وچ کشتی دے اتے سفر کر کے نقصانات دا، بنیادی نقصانات دا جائزہ گھندے ودے ہن۔ گورنمنٹ دی پالیسی ہے، ایں کائنی کہ پیسے جیب وچ پاتی ودوں یا سامان دا ٹرک گھدی ودوں، جیڑھا ملسی ݙیندے ویسوں۔ او تھیندا پئے، مختلف علاقائی لوگیں دے ہی نال تھیندا پئے۔ اے جیڑھا کم ودے کریندے ہن، او اے ہا کہ ونڄ کے موقع دے اتے ݙیکھوں کیندا گھر ڈھہ ڳئے، کیندی فصل خراب تھی ڳئی، کیندے مویشی مر ڳئن، کیندا کتنی نقصان تھئے، اوندا ہک تخمینہ اور ریکارڈ مرتب کروں، اوندے بعد حکومت دے جیڑھے فنڈز ہوسن، انہیں کوں لوگیں تک پہنچیسوں۔ لیکن لوگیں ری ایکٹ کیتے اور اچھا خاصا مطلب ہے بدمزگی دا ایہو کیتے نے اور محسن خان کوں اتھوں ونڄݨا پئے ڳئے۔ میں اے آکھساں کہ تساں جیڑھی چیز دے وچ ہووو ہی ماہر، تساں جیڑھی چیز دے وزیر ہی رہ ڳئے ہووو، اگر ہوندے کمزوریاں یا خامیاں دی وجہ نال ڈیمیج تھیوے نا، اوندا ولا تساں کنے سوال ضرور تھیسی۔ ساݙی ویڈیو دی ݙوجھی اور المناک خبر اے ہے کہ کے پی کے دا ہک ضلع ہے کوہستان، اوندی وستی ہے ہک دبیر۔ اتھوں کجھ نوجوان جنہیں دی دکان ہئی، ݙو آپس دے کزن ہن، ریاض تے انور۔ او نالا ہے جیڑھا نا، پاݨی دی گزرگاہ دا، ہوندے نال نال سڑک ٹردی ہے۔ او ہوں سڑک دے اتے اپݨی گاڑی دے اتے ونڄ کے دکان دا سامان گھنݨ ڳئن زیریں علاقے دے وچ۔ اتھاں او سامان گھندے ودے ہن تاں اعلانات تھیوݨ پئے ڳئن کہ ندی اچ پاݨی آ ڳئے، جیڑھے لوگ ہیوے محفوظ جاہیں دے اتے چلے ونڄو۔ انہیں کوشش کیتی ہے کہ اساں اپݨا سامان گھن کے نکل ونڄوں، لیکن او سڑک نیچی ہووݨ دی وجہ نال اوندے اتے پاݨی آ چکا ہا۔ انہیں بڑی کوشش کیتی ہے، لیکن گاڑی دے وچ جلے پاݨی بھریجݨ پئے ڳئے، انہیں گاڑی کوں چھوڑ ݙتے، نکل کے نال ہک چھوٹی چٹان نما یا وݙا جیہاں ہک پتھر لاتھا، اوندے اتے او چڑھ ڳئن پنج بندے۔ ݙو انہیں دے وچوں کزن ہن، باقی ݙو ہن جیڑھے او کوئی ٻئے وینا۔ اے خبر غلط ہے کہ او پنجاہے جیڑھے ہن بھرا ہن۔ ہݨ اے نہ ہا کہ او بر ہے یا اتھاں ہا کوئی کنا۔ اتھاں ایں کنارے تے وی بے بہا لوگ ہن، اوں کنارے تے وی بے بہا لوگ ہن۔ لوگیں رسے سٹین، مضبوط رسے، اݙو درخت نال ٻدھ ݙتے نے یا آپ جھل کھڑن، انہیں کوں آکھیے نے، تساں انہیں رسیاں کوں پکڑ کراہیں تے نالے دے وچ کود ونڄو۔ رسے آپ کوں ٻدھے پئے ہوون، اساں تہاکوں لڑھݨ نہ ݙیسوں، چھک گھنسوں۔ ہݨ اے ڳالھ ہے 10 وڄے دی۔ ضلعی انتظامیہ ریسکیو کوں وی فون کیتے ڳئن کہ ایویں مسئلہ ہے، آؤ۔ کوئی کائنی آیا۔ اچھا، انہیں کوں جیڑھا اوں صورتحال دے وچ کڈھ سڳدا ہا، او ہا ہیلی کاپٹر۔ ظاہر ہے، ضلعی انتظامیہ نے ہیلی کاپٹر دے واسطے we approach کیتا ہوسی، لیکن ہیلی کاپٹر ساݙے سابق وزیر اعظم عمران خان دے تلے ہا۔ انہیں ڈیرہ اسماعیل خان دا ٹورا مارݨا ہا، فضائی جائزہ گھنݨا ہا کہ کون مر ڳئے، کون بچ ڳئے، ذرا ونڄاں ݙیکھ آواں۔ او پنج انسان اہمیت نہ ہن رکھدے، کیونکہ او عام آدمی ہن۔ اچھا، اوندے بعد انہیں بندیں دل نہیں ٻدھے، ݙر ڳئن۔ پاݨی دیاں چھولیاں، شدت ݙیکھ کریں اساں اتھاں لڑھ تے مر ویسوں۔ کھڑے رہ ڳئن، کھڑے رہ ڳئن، پاݨی دی سطح آہستہ آہستہ بلند تھیندی آئی ہے۔ انہیں دے وچوں ہک آدمی عبید اللہ، اوں دلیری کیتی ہے، رسے کوں پکڑ کرائیں او کود پئے پاݨی دے وچ، اونکوں لوکیں چھک کرائیں بچا گھدے۔ باقیاں ہمت نہیں کیتی، او کھڑے رہ ڳئن۔ انہیں کوں اتھائیں پاݨی آن لوڑھے۔ لوکیں ݙٹھے انہیں کوں لڑھدا ہویا اور مردا ہویا۔ ہک بندے دی لاش مل ڳئی ہے، باقی چار دیاں لاشاں کائنی ملیاں۔ انتہائی افسوس تھیندے۔ کرکٹ گراؤنڈ تساں سکاوݨے ہوون تے اتھاں ہیلی کاپٹر آ ویندے۔ وزیر اعظم سابق نواز شریف صاحب دے ناشتے پچاوݨے ہون مری اچ تاں ہیلی کاپٹر مل ویندے۔ یار، انسان دی کوئی قدر ہے ساݙے معاشرے دے وچ؟ کیا اے ملک اوں علیمہ خان دا ہے یا اوندی بیٹی دا ہے جیڑھیاں پھسیاں کھڑیاں ہن سیلاب دے وچ، انہیں واسطے ریسکیو کیتا ڳئے، انہیں کوں ہیلی کاپٹر فوری بھیڄ تے؟ اے ملک نواز شریف دا ہے، آصف زرداری دا ہے، بلاول بھٹو دا ہے، کیندا ہے؟ عام پاکستانی دا ملک ہے۔ او پنج ٹیکس پیئر ہن۔ یورپ دے وچ ٹیکس پیئر the ہک کتا جو لڑھدا پیا ہووے، او ہیلی کاپٹر بھیڄ کے ہوں کتے کوں چاوݨ واسطے ہیلی کاپٹر آ ویندے۔ انسانیت دی قدر کریندن او لوک۔ اچھا، اساں جو ریاست کوں ٹیکس ݙیندوں، اساں ریاست دے واسطے ایہو کریندوں، یا ریاست دے اتے ساݙا کوئی حق کائنی؟ کیا ہک ریاست دا ہیلی کاپٹر آ کے انہیں پنج بیٹیں کوں نہ بچا سڳدا؟ افسوس تھیندے۔ ریاست دی ایں کارکردگی تے افسوس تھیندے۔ دنیا ساݙے اتے کھلدی ہے۔ اے چیز کیپچر تھئی ہے۔ اے چیز پوری دنیا تے ݙٹھے۔ سوشل میڈیا دے اتے ایں ویلے وائرل ہے۔ پنج انسان ہزاراں لوکاں دے سامݨے، بلکہ جیلے سوشل میڈیا تے چیز آ ڳئی، او تاں لکھیں لوکاں دے سامݨے تھی ڳیا۔ لڑھ ڳئن، مر ڳئن، موت دے منہ وچ چلے ڳئن، اساں انہیں کوں بچا نہیں سڳے۔ سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔